دا کول دی ها بس نه پہلے تا کارڈو کے پیسے ڈینٹ کم سنگ دیکھو ہاں رنگ کئی ہے نا منا کارڈ کر دے وا یہ کی رنگ سی دا رنگے ہم دا جی رول چھو پڑا دا بچتا ہے یہ مسئلہ لا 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 السلام عليكم وعليكم السلام كيف حالك؟ كيف حالك؟ كيف حالك؟ كيف حالك؟ كيف حالك؟ ناسي ناري ناري لاسكا کابلی استاد وته وی غلیټونه مړ
جی شوٹنگ کے کلو کڑے صبر خير من الناس زه بسم الله Beep.